سلواتو کالے حوالا بائی فی آدھے سات وفی کلے سات من سات اللہ لبن نہار ولین و حفظن و قائدن و ناصرن و دلیلن و آئین حتت اس کے نہو ورد قاتون و تمتیہو فی ہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد جی صلوات سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے عرب اللہ شامل ہو گئے جی اللہ زندگی دراز کرے کامران دی آمین آفتر اللہ سلامت رکھے دوستہ نال لگدیاں نال رشتہ دارہ نال اس نگری نال مولا آباد شاد رکھے بابے دے درجات بلند رو ڈاڑے دے درجات بلند آمین تے اکھو جتنے مرحومین اللہ درجات بلند کرے بانیان بالخصوص بھائی اسد مالک درجات بلند فرما تو لگدے قبران سنجان دن جی حکم و شہزادے دا تھوڑی زیارت واسطے حاضر ہو گئے آگا جی ممبر تے موجود چوکھوں نے بٹھانا بھی نہیں تو اے بے ادبی شامل ہو سی تو اے کدے جسارت بھی نہیں کی تھی کہ زیادہ انہوں تھکائیے بس لگ دیں جناب لیکن ایڈا بھی تھوڑا نہیں پڑھنا بھی یہ ناراض ہو جاوے تھوڑا برابر برابر کر دیں سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے علی کا ذکر زیادہ حیات چھوٹی سارے بولو حضرت جا کے حیدری سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے علی کا ذکر زیادہ حیات چھوٹی ہے علی کو میں کیسے مولا کائنات کہوں میرا امام بڑا ہے کائنات چھوٹی ہر آدمی حجب حیدری اللہ سلامت رکھے بڑا سایہ اس دے سر تے مولا سلامت رکھے کربلا بندہ پیسے نال نہیں جاندہ اچھا بابا پیر مسرد شاہ جی دل کردہ پہ اردو زبان دا قصیدہ پہ بڑی منفرد جی بات ہے اگر زاکری دا باب 38 اے نہیں سنیں گا تو مشکلے بھی ملک کوئی سنیں گا قصیدہ پڑی جناب آو میرے عقیدے کی سلطنت میں میرے عقیدے کی سلطنت میں سلطنت ہوں دیئے جدی ہاتھی تھوڑی نہ ہوئے لمبی چوڑی نو جتنی زمین ہوئے جتنا حدود ہوئے اس نو سلطنت آدھن فلان سلطنت دا فلان بادشاہ ہے میرے عقیدے کی سلطنت میں میرے یہی وجہ ہے کہ آپ روح ہے میرے حیدری کیا بات ہے یار توڑی میرے عقیدے کی سید میرے عقیدے کی سلطنت میں یہی وجہ ہے کہ آپ روح ہے اور وجہ بھی دس نہیں ہے آپ روح مانا عزت وجہ بھی دسنی ہے تیگلی گل بھی کرنی آبرو ہے کیوں میرے عقیدے کی سلطنت میں نبی کے سجدے نے داد دی ہے نبی کے سجدے نے داد دی ہے حسین معظوم گفتگو
نبی کے سجدے نے داد دی ہے، حسین موضوع گفتگو ہے۔ سید کچھ گلیں ایسی ہوں ہیں تھوڑی زندگی گزری ہے زاکری بابا کہ جڑیاں دیر پاس رکھتی، جادو ہو جڑا سر چڑھ کے بولے گل میں کر کے جا رہے ہیں ابتدائی مجلس۔ ہاں پورے مجمع چوں یا لائیو سننے والا یا گھر بہ کے کو سننے والا اگر میرا لفظ اپنے دل وچ وسا گیا تو کم از کم جدو مجلس وائنڈ اپ ہوئے گی ختم ہوئے گی دعا کرو گے، بستر تے بس ہو، ڈیریاں تے بس ہو، ایک بندہ انصاف نال میرے حق کی دعا کر چھوڑے میرے آن دا مقصد پورا۔ اے المین دے میرا ہاتھ ہے، میں بلے میرا مزاج ہر کسی دا اپنا مزاج ہے، میں کدے اس معیار تے نہیں پڑھیا جس تے مجمع سنے، میں چاہنا اس معیار تے اج ایتھے میں پڑھنا چاہ رہا ہوں۔ شیر پڑھیے جناب، ہائے ہائے ہائے، میرے عقیدے کی سلطنت میں یہی وجہ ہے کہ آبرو ہے، نبی کے سجدے نے داد دی ہے، حسین موضوع گفتگو ہے، کربلا دا میدان لکو دک صحرا ایک منظر بنیا، منظر سنو تے میں شیر پڑھا میں پیادا، عجیب منظر ہے سبھی بات ہٹ چکے، عجیب منظر ہے سبھی بات ہٹ چکے، ہاں ہٹ چکے ہیں حسین سجدے میں سر جھکا، حسین سجدے میں سر جھکا، خود اپنے اللہ سے روبرو ہے۔ مہربانی بھائی ہاتھ اچا کر کے بول، حیدری تھوڑی زندگی بھائی، مرحبا مرحبا مرحبا، علی سارے بولو حیدری، حسین سجدے میں سر جھکا کے، حسین سجدے میں سر جھکا کے، خود اپنے اللہ سے روبرو ہے حسین، خود اپنے اللہ سے۔ آو خان جی بسم اللہ، بسم اللہ دعا کر، حسین سجدے میں سر جھکا کے خود اپنے اللہ سے بولو روبرو ہے، خود اپنے اللہ سے روبرو ہے، روبرو دا مانا سوکھا کراں سوکھا، او میں تھوڑے تھوڑی تھوڑے جے امتحان لے لواں بھائی، روبرو دا مانا ایک اٹھتری تے ایک ملتان، روبرو دمانے آمنے۔ اچھا میں تھوڑی جی جسارت کر رہے ہیں اس بات، شبیر سجدے سر رکھیا بابا، حسین انج سجدہ کیتا، دوویں روبرو ہو گئے، اس دا مطلب ہے جڑا روبرو ہووے او چپ نہیں ہوندا، تھوڑی آواز زیادہ کرو بھائی، آواز زیادہ کرو، حیدری جیڑا کامران روبرو ہووے او چپ، اس دا مطلب ہے دوویں بولن، اس دا مطلب دوویں بولن، جویں تسی تے میں روبرو ہاں تے جے اسی دوویں چپ کر کے بویے نہ میں پڑھا نہ تسی سنو، چلو پھر فائدہ تے کوئی نہ آیا۔ حسین سجدہ کیتا، کوئی انج حسین سجدہ کیتا، دوویں روبرو ہو گئے، اس دا مطلب ہے دوواں دی گل ہوئی ہے، جیڑی گل ہوئی تے میں سناواں، میں پیادا، حسین بولے خدا بتا محافظ ہے کون تیرا، بتا محافظ ہے کون تیرا، کہا خدا نے حسین تو ہے، ہائے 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 ہائے، اللہ اکبر، حیدری اللہم صل، بتا محافظ ہے کون تیرا، بتا محافظ ہے کون تیرا، بتا محافظ ہے کون تیرا، کہا خدا نے حسین کو ہے، بتا
ਪੰਜਾਬੀ ਜ਼ੁਬਾਨ ਦੀ ਇੱਕ ਸਤਰ ਸੁਣੋ। ਜ਼ਾਕਰੀਨ ਦਾ ਮੀਂਹ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਲੈ ਪਿਆ ਨੇ, ਤੋ ਜ਼ਾਕਰ ਦੀ ਮਜਲਿਸ 'ਤੇ ਜ਼ਾਕਰ ਦਾ ਅੱਲਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ ਮਕਬੂਲ ਹੁਸੈਨ ਢੱਕੂ ਸਾਹਿਬ ਦੇ, ਮੈਨੂੰ ਯਾਦ ਹੈ ਮੈਂਬਰ 'ਤੇ ਬੈਠਾ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਵੀ ਜ਼ਾਕਰ ਦੀ ਮਜਲਿਸ 'ਤੇ ਜ਼ਾਕਰ ਦਾ ਪੜ੍ਹਨ ਪੜ੍ਹਾਉਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਚੱਖਣ ਚਖਾਣ। ਤੋ ਮੈਂ ਇੱਕ ਸਤਰ ਪੜ੍ਹ ਲਈ, ਪੰਜਾਬੀ ਦੇ ਇੱਕ ਸਤਰ ਸੁਣ, ਦੋ ਵੈਣ ਕਰੀਏ। ਆਓ ਜਿਹੜਾ ਹੈਦਰ ਤੋਂ ਸੜ ਜਾਂਦਾ, ਇਬਤਦਾਈ ਮਜਲਿਸ ਹੈ, ਹੁਣ ਛੁੱਟੀ ਹੈ, ਸਿਰ ਹਲਾ ਲਵੇ, ਮੈਂ ਆਗਾ ਜੀ ਦੇ ਹਵਾਲੇ ਮੈਂਬਰ ਕਰਾਂ। ਸਾਦਾ ਜੀ ਬਾਤ ਮੈਂ ਪਿਆਦਾ, ਜਿਹੜਾ ਹੈਦਰ ਤੋਂ ਸੜ ਜਾਂਦਾ ਉਹਨੂੰ ਲਾਨਤ ਲੱਭਦੀ ਪਈ। ਸਲਾ ਦੇ ਸਾਰੇ ਬੋਲੋ ਹੱਜਾ ਹੈਦਰੀ, ਫਿਰ ਬੋਲੋ ਹੈਦਰੀ, ਉੱਚਾ ਬੋਲੋ ਹੈਦਰੀ, ਜਿਹੜਾ ਹੈਦਰ ਤੋਂ ਸੜ ਜਾ। ਬਹਿਲੋਲ ਬੈਠੇ ਚੌਕ 'ਚ, ਬੰਦੇ ਆ ਗਏ, ਬੰਦੇ ਤਾਂ ਪਿਆਦਾ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆਵੇ, ਆ ਕੇ ਤੈਨੂੰ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨਾ ਛੋੜ ਦੇ, ਖੜਾ ਹੋ ਕੇ ਪਿਆਦਾ ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰੋ, ਜਿਹੜਾ ਹੈਦਰ ਤੋਂ ਸੜ ਜਾ। ਇੱਕੀ ਨਵੰਬਰ ਜਿਹੜਾ ਆਪਣੀ ਨੌਕਰੀ ਵਾਸਤੇ ਹਾਜ਼ਰ, 12 ਨਵੰਬਰ ਸਦਾ ਦੇ ਕੋਲ, ਸ਼ੁਰੂ ਮੈਂ ਕਰ ਸਾਂ, ਸ਼ੁਰੂ ਮੈਂ ਕਰ ਸਾਂ। ਕਮੀਆਂ ਨਾਲ ਰਲਾਉਂਦਾ ਉਹਨੂੰ ਲਾਨਤ ਲੱਗਦੀ। ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਹੈਦਰ ਤੋਂ ਸੜ ਜਾ। ਗਿਨ ਪੁੱਤਰ ਬਿਮਾਰ ਦੀ ਟੇਕੇ, ਗਿਨ ਜ਼ਖਮੀ ਨਾ ਭਰ ਜਾਈਆਂ ਨੂੰ ਆ ਦਾਖਲ ਥਈ ਘਰ। ਹਾਏ ਹਾਏ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬਾਬਾ, ਮੈਂ ਪਿਆਦਾ ਰਹੀਏ ਜ਼ਖਮ ਲੁਕੈਂਦੀ, ਹਾਏ ਵੋ ਕਿਸ਼ਣੀਆਂ ਦੇ ਗਾਜ਼ੀ ਦੀ ਮਾਂ ਨਾ ਵੇਖੇ ਉਹ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਰ ਵੈਸੀ ਨਾ ਕੈਦ ਮੇਰੀ ਦਾ। ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼, ਨਸਲਾਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ। ਆਇਆ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਰ ਵੈਸੀ ਨਾ ਕੈਦ ਮੇਰੀ ਦਾ। ਇੱਕ ਬੰਦ ਮੈਂ ਹੋਰ ਪੜ੍ਹ ਲੈ ਜਾਣਾ, ਤਕਰੀਬਨ ਜਿਹੜਾ ਵਾਅਦਾ ਮੈਂ ਕਿਬਲਾ ਨਾਲ ਕੀਤਾ, ਭਾਈ ਨਾਲ ਕੀਤਾ, ਮੈਂ ਨੇੜੇ ਲਾ ਲਈ ਬਾਤ। ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ, ਅਗਰ ਤੈਨੂੰ ਸਮਝ ਆਵੇ, ਬੰਦ ਪੜਾਂਗਾ ਪੜਾਂਗਾ ਵੱਖਰਾ ਕਰਕੇ, ਅਗਰ ਸਮਝ ਆ ਗਿਆ ਤਾਂ ਗਲੀਆਂ 'ਚ ਰੋਸੇ, ਸਮਝਾ ਉਹਨੂੰ ਰਿਹਾ ਜਿਹੜਾ ਮਾਂ ਦੀ ਗੋਦ 'ਚੋਂ ਛੀ ਹੈ। ਇਬਤਦਾ ਮਜਲਿਸ ਹੈ, ਕੁਝ ਮਨਾਉਣ ਨਹੀਂ ਆਇਆ, ਅੱਜ ਦੀ ਫਹਿਰਿਸਤ 'ਚ ਆਪਣਾ ਨਾਮ ਲਿਖਾਉਣ ਆਇਆ, ਲੱਗਦੇ ਆ ਜਾਣ ਤਾਂ ਮਾਣ ਵੱਧ ਜਾਂਦੇ ਨਾ। ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਸਾਡਾ ਭਤਰੀ ਹੈ, ਉਹਦਾ ਹੁਕਮ ਆਈ, ਜਨਾਬ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਆਈ, ਮੈਂ ਪੂਰੀ ਕਰਕੇ ਜਾ ਰਿਹਾ। ਸਾਰੀ ਤਫਸੀਲ ਛੋੜਾਂ, ਮੁਸਾਹਿਬ ਦੇ ਬੜੇ ਵੱਡੇ ਪਹਾੜ, ਇੱਕ ਬਾਬ ਮੇਰੇ ਕੋਲ ਮੈਂਬਰਾਂ 'ਤੇ ਮੌਜੂਦ ਹਨ, ਮੈਂ ਇੱਕ ਸਤਰ ਆ ਕੇ ਮੈਂਬਰ ਛੋੜ ਰਿਹਾ, ਕਦੇ ਫਿਰ ਹੋਇਆ ਤਫਸੀਲ ਕਰਦੇ ਸਾਂ। ਕਰਬਲਾ ਦੀ ਜਾਗੀਰ ਦੇ ਬੰਨੇ 'ਤੇ ਆਈ, ਬੰਦ ਸੁਣਨਾ ਕਾਮਰਾ, ਅਰਸਾ ਹੋ ਗਿਆ, ਕੋਈ 3 ਸਾਲ 4 ਹੋ ਗਏ ਨੇ ਮੈਨੂੰ ਇਹ ਬੰਦ ਪੜਿਆ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮੈਂਬਰ 'ਤੇ ਮੁਸਲਸਲ ਪੜ੍ਹੀ ਰਿਹਾ, ਸੁਣਨਾ। ਕਰਬਲਾ ਦੀ ਜਾਗੀਰ ਦੇ ਬੰਨੇ 'ਤੇ ਆਈ ਬਾਬਾ, ਸਾਡੇ ਪੂਰੀ ਦੁਨੀਆ 'ਚ ਜਲੂਸ ਦੀ ਪਹਿਚਾਣ ਹੈ ਅਲਮ, ਘਰ ਦੀ ਪਹਿਚਾਣ ਹੈ ਅਲਮ। ਇੰਜੀ ਜੀ ਮੇਰੀ ਸੈਣ ਮੈਨੂੰ ਸਮਝਾਉਣ ਦੀ ਤੋਫੀਕ ਦੀ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝਣ ਦੀ। ਕਰਬਲਾ ਦੀ ਜਾਗੀਰ ਦੇ ਬੰਨੇ 'ਤੇ ਆਈ, ਮਹਮਲਾ ਤੋਂ ਲੱਥੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਸਜਾਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਈ ਹੈ, ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਪਈ ਆਦੀ ਹੈ, ਸਾਲਾਰ ਓ ਸਾਲਾਰ ਸ਼ਰੀਫ ਮੁਸਾਫਿਰਾਂ ਦਾ, ਮੇਰੀ ਪੂਰੀ ਕਰ ਮਨਸ਼ਾ ਚਾ, ਗਿਨ ਫਟੇ ਹੋਏ ਬੁਰਕੇ ਮਾਵਾਂ ਦੇ ਗਾਜ਼ੀ ਦਾ ਅਲਾਮ ਬੜਾ। ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼, ਆਖਰੀ ਸਤਰ ਸੁਣ ਲੈਣਾ ਜੀ ਬਾਬਾ ਨੌਕਰ। ਆਖੇ ਨੇ ਫਟੇ ਹੋਏ ਬੁਰਕੇ ਮਾਵਾਂ ਦੇ ਗਾਜ਼ੀ ਦਾ ਅਲਾਮ, ਸੁਣੇ
علی دی دھی دا اگلا اگلا سوال سنیں بی بی آجے کچھ مٹی لے کے او ہائے وہ کبار غازی دی میرے سر دے زخم لکا چاہی نہ دو قبران دے آد دے وچ مینوں جی دی نو دفنا بی بی آجے میں وطن نہیں جانا دھی کلی رہ گئی کچھ دیر فرض کیجئے یہ مجلس نہ ہوں سارا جہاں حسین کا قاتل دکھائی دے سامعین محترم اب آپ کے سامنے زینت منبر ہو رہے ہیں کسی طرف کے محتاج نہیں ہے ملک کی نورس سے شہنشاہ فضیل احمد صاحب بحر احمد صاحب فخر کچھی فخر سادات ذاکری میں ایک خوبصورت نام جناب آقا علی حسین امی آب بکھر اپنے مخصوص انداز میں فضائل آل محمد اور مصحب آل محمد میں عرض فرمائیں گے ان کے بعد سردار موسیٰ خان آب بکھر وہ خطاب فرمائیں گے ان کے بعد سید مرید عباس شمسی مظفرگر ان کے بعد سید قلندر علی شاہ صاحب وہ خطاب فرمائیں گے شاہ صاحب کی آمد پر باباد بلال نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ امام بابا نے بلند تر سلوات